السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کرینے مزیدار ویڈیو۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار ہووݨ والی ہے۔ اوندی وجہ اے ہے کہ اساں دوست آیا کھڑے، اوندا اے موبائل ہے، ہے انفینکس دا، کوئی چنڳی کمپنی کونی۔ ہلکے موبائل گھندے، جݙاں ہی گھندے۔ اے ݙیہدے پئے وے، میکوں ناں ہی نہیں آندا، ناں کیڑھا ہے؟ 0X۔ ٹھیک دا ݙس۔ 0X۔ میں وپل کیوں ڳئے؟ ساݙا روز دا کم ہے، اساں نہ وی پلدے توں وپل ڳئے۔ تاں اے موبائل دی ان باکسنگ کریندے پئے ہیں، تاں انشاءاللہ تہاݙے نال اے ضرور اساں شیئر کریسوں۔ تاں فی الحال میں ایندی ان باکسنگ کرینا، کیونکہ بیک کیمرے نال کریسوں، ویڈیو کریسی بھائی، تاں اس وجہ نال میں کیمرے دے بیک نال آساں، فرنٹ تے نہ آساں۔ تے او شروع کریندے پئے ہیں بس۔ باکسنگ کرینے ہیں، تہاݙے نال شیئر کرینے ہیں۔ اے 0X new ہے نا؟ انفینکس the model ہے 0X new. 8128 دے وچ ݙیکھاں، ایندی ان باکسنگ کرینے ہیں، اندر ݙیہدے ہیں کہ کیہو جیہا اندروں نکلدے، کیا کلر ہے، کیا سین ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کنوں کھلسی؟ کتھوں کھلسی؟ او نہیں، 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 نہیں۔ اساں پچھے وی جانی، ان باکسنگ دی بلے بلے۔ بسم اللہ۔ ماشاءاللہ، اے موبائل ہی وے۔ اے نکل۔ موبائل تاں خوبصورت ہے ماشاءاللہ، ہیں؟ ہاں، بہت خوبصورت ہے۔ ہݨ ایکوں آن کر کے ݙیہدے ہیں کہ چلو دیکھی۔ آن کر تے ݙیہدے بھئی کیویں ہوندے گل رزلٹ ہے LCD دا، کیمرے دا۔ کافی پیارا سیل ہے ماشاءاللہ۔ لک چیک کرو، کتنی پیاری لک ہے جی۔ سیٹ وی سلیم ہے۔ تے خاص طور پب جی واسطے، زیادہ تر پب جی واسطے استعمال کیا ویندا رہندے۔ ویسے وی اگر ایکوں استعمال کرو تاں کافی اچھا موبائل ہے۔ تاں اے آن تھی چکے، ہݨ ایکوں اساں ایکٹیو کرینے، ایکٹیو کر کے تہاکوں ایندا چارجر وغیرہ ݙکھا ݙینے ہیں، ڈبہ چارجر جیڑھا ہے۔ اندر ایندے کیا کیا چیز ہے۔ اے ڈیٹا کیبل ہے ہک، اس توں بعد چارجر ہے، فاسٹ 18 what the charger ہے۔ اے او سیٹ ہے، ایندا پوچ ہے۔ ہݨ اساں تہاکوں ایندے ݙساوݨے ایندی کہ ریم روم کیا ہے۔ 8 جی بی ایندی ریم ہے، 128 جی بی روم ہے۔ کیمرہ چیک کرینے کہ کیمرہ کتنا میگا پکسل ہے۔ کیمرہ 48 میگا پکسل ہے، بیک 48 میگا پکسل ہے تے فرنٹ 16 میگا پکسل ہے۔ بیک چیک کر گھنو، فرنٹ چیک کر گھنو۔ کافی اچھا سیٹ ہے، کمال سیٹ ہے۔ اگر کہیں بھرا گھنݨا ہوئے تاں ضرور ساݙے نال رابطہ کریسو۔ تاں امید کرینا ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔